تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 611. در این برنامه هنرمندان فریدون حافظی، رضا ورزنده، کامران داروغه و منصور نریمان قطعاتی را در مایهٔ اصفهان اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 611 تک‌نوازان.